توشہ خانہ کیس ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ درخواست جم دئیگ بوتگ۔ درخواست ایڈوکیٹ صائمہ صفدر ءِ نیمگا جم دئیگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءَ فیئر ٹرائل ءِ حق دئیگ نہ بوتگ۔ توشہ خانہ کیس ءِ فیصلہ اشتافی ءَ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین ءِ سرمایہ کاری ءَ پاکستان ءِ معاشی ندارگ بدل بوتگ اَنت۔ پاکستان سی پیک ءِ دومی مرحلہ ءَ ہوار بوگا اِنت۔ چینی کمپنی ءُ بینک ءَ پاکستان ءِ دیمروی ءَ جوانیں کردے ادا کتگ۔ نون لیگی راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، 5 سال ءِ میوزیکل چیئر ءَ ملک دیمروی نہ کنت، 10 سال پلاننگ کنگی اِنت۔ سبب چی اِنت کہ دمگ ءِ درستیں ملکاں پاکستان یکشل ءَ پشت ءَ روگا اِنت۔ ایمنی، محکمی ءُ جوانیں پالیسیانی سبب ءَ ملک دیمروی کنت۔ واشک ءَ ہستیں ہئور ءُ ہارانی سبب ءَ ہزارانی حساب ءَ مردم انگت ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ ہستیں ہئور ءُ ہارانی سبب ءَ کساس 200 ءَ گیش کہول اثرمند بوتگ۔ اثرمندیں مردم انگت ءَ کمک ءَ چہ زبہر اَنت۔ اے وہد ءَ اثرمندیں دمگاں وردنی چیزانی ہم کمی اِنت۔ نصیر آباد ءِ جاہمنند گوستگیں بازیں سالاں چہ گیس ءِ آسراتی ءَ زبہر اَنت۔ نصیر آباد ءَ بلوچستان ءِ مستریں ضلع ءِ گرین بیلٹ ءِ نام ءَ زانگ بیت، بلے ادا ہچ وڑیں آسراتی نیست۔ مہلوک سوچگی دار کارمرز کنگا اِنت، بلے گیس ءِ آسراتی نیست۔ گیس بلوچستان ءِ سرزمین ءَ در کئیت، بلے ادے مہلوک ءَ اے گیس نہ رسیت۔ اوستہ محمد ءَ ہستیں ہئورانی سبب ءَ سول اسپتال ءِ ماڑی ءَ ہوار سرکاری ملازمانی کوارٹر ہم سک باز اثرمند بوتگ۔ سول اسپتال ءِ ماڑی ءُ ملازمانی کوارٹر کجام وہدی ءَ کپت کناں؟ محکمہ جان سلامتی ءِ نیمگا ایشی ءِ بحالی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ ملازم بازیں جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءَ ٹرین سروس بندش ءِ سبب ءَ مہلوک سفری جنجال پیش آیگا اِنت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ 2003 ءَ گڈی رند ءَ ٹرین ءِ سفر کتگ، چہ ایشی ءَ پد آ چرے آسراتی ءَ زبہر اَنت۔ دومی نیمگ ءَ ٹرین ءِ پٹیانی سرا قبضہ مافیا ءَ قبضہ کتگ۔ ریلوے انتظامیہ گنگ ءُ کور اِنت۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ شاہ محل لیویز فورس ءُ ڈنگانی نیام ءَ تیرگواری ءَ دو لیویز کارندہ بیران ءُ لیویز ءِ یک جمادارے ہوار سئے مردم ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں لیویز کارندہ ڈیرہ غازی خان ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ گیس ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس کامران خان ملا خیل ءُ جسٹس اقبال احمد کاسی ءِ ہواریں بینچ ءَ سید نذیر آغا ایڈوکیٹ ءِ نیمگ ءَ قدرتی گیس ءِ کارمرز کنوکانی جیڑہ ءِ سرا آئینی درخواست گوش داشتگ۔ پاکستان ءِ آبادی 24 کروڑ 14 لکھ ءَ برز شتگ۔ ادارہ شماریات ءِ ردا ہپتمی مردم شماری ءِ گزٹ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ ملک ءِ آبادی ءِ گیشی شرح 2.55 درسد اِنت۔ ملکی آبادی 24 کروڑ 14 لکھ 99 ہزار 431 ءَ داں رستگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ، ہزارہ ایکسپریس ویل ءِ پٹ پول ءِ پرمان داتگ۔ پاکستان ءَ اولی اسلامی ملک اِنت کہ آ ایٹمی طاقت اِنت، بلے ایشی ءَ ابید نگیگیں جاوراں گوزگا اِنت۔ ملک ءَ ہمینچو نوکیں بالی پٹ جوڑ کنگ بوتگ اَنت، آ ما جوڑ کتگ اَنت۔ جیکب آباد ءِ تحصیل ڈل ءَ ورگی آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ سدانی حساب ءَ مہلوک ءَ ریبر چوک ءَ بگر داں پریس کلب ءَ داں مارچ کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، واٹر سپلائی اسکیم ءِ سرا کروڑوں کلدار ہرچ کنگ بوتگ، بلے 10 سال اِنت ما ورگی آپ ءَ زبہر ایں۔ کوئٹہ ءَ سیری آرت ءِ نیاد ءَ 15 کلدار گیشی ءَ پد سیری آرت 150 کلدار ءَ بہا بوگا اِنت۔ بنشون ءِ ردا 20 سیر پیلکی آرت 2800 کلدار ءِ گیشی بوتگ، 3000 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں دو ہفتگانی نیام ءَ آرت ءِ نیاد ءَ سیمی رند ءَ گیشی کنگ بوتگ۔ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ، ما ایاز صادق ءُ خواجہ آصف ءِ وسیلہ ءَ پنچ نام مزن وزیر ءَ داتگ۔ نگران مزن وزیر ءِ واستہ ہما پنچ نام ما داتگ اَنت، آ ٹی وی ءَ نہ اتکگ اَنت۔ گچین کاری نومبر ءَ داں بہ بنت۔ حلقہ بندی ءَ 3-4 ماہ لگیت۔ آئی ءَ گوشتگ، آمید گس ءَ ذوالفقار بھٹو کشتگ، نواز شریف سزا داتگ، مروچی ملک ءَ ہرچی بیوگا انت، 80 درسد ذمہ وار آمید گس انت۔ کراچی ءِ نادرن بائی پاس ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران ءُ 16 مردم ٹپی بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ٹریفک ویل یک کوسٹر ءُ ٹرک ءِ نیام ءَ ایم ڈی کراسنگ ءَ پیش اتکگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ مردم شماری ءَ بلوچستان ءِ آبادی کم ظاہر کنگ نہ بوتگ، مردم شماری ءِ حساب ءُ داد راست انت، درستاں گیش آبادی بلوچستان ءِ بوتگ، بلوچستان ءِ آبادی شرح 3.2 درسد گیشی بوتگ۔ لس گچینکاری وہد ءِ سرا کنائینگ ءِ واستہ سینیٹ ءَ منگ نامہ جم کنائینگ بوتگ۔ سینیٹر مشتاق احمد ءَ سینیٹ ءَ جم داتگیں منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ ملک ءَ نوکیں گچینکاری وہد ءِ سرا کنائینگ بہ بنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، مردم شماری ءَ پد گچینکاریانی معطل دارگ فیڈریشن ءِ واستہ خطرناک انت۔ اگاں گچینکاری 6 ماہ ءِ تہا معطل بہ بنت، گڑا جمہوریت ءِ واستہ تاوان بار انت۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ سیکرٹری جنرل احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءِ دیوالیہ بوتگیں معیشت دوبر بحالی ءِ نیمگ ءَ آؤرتگ، ما ہرچ وہد ءَ گچینکاریانی واستہ تیار ایں۔ ہرچ وہدے گچینکاری بیت، نون لیگ مہلوک ءِ ووٹ ءَ گوں باج ءَ بارت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، اگاں گچینکاری 90 روچی جاہ ءَ 120 روچ ءَ بنت، ہچ نہ بیت۔ نگراں مزن وزیر ءِ واستہ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر حفیظ شیخ ءُ سپریم کورٹ ءِ ریٹائرڈ جج ءِ نام ہم شارٹ لسٹ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ، چیئرمین پی ٹی I jail ءِ سی کلاس ءَ بند کنگ بوتگ، اٹک جیل ءَ بی کلاس موجود نیست، وکیل پی ٹی I ءِ چیئرمین ءِ گورا روگ ءَ دارگ بوگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، نگراں مزن وزیر ءِ واستہ مزن وزیر ءَ گوں اپوزیشن لیڈر ءَ شور ءُ سلاہ کنگی انت، ایشی ءِ سرا شور ءُ سلاہ برجاہ انت۔ زوت مہلوک ءِ دیما ایشی ءِ نام ءِ جار ءَ جنیں، گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ ذمہ واری انت۔ نواب شاہ ءِ سراری ریلوے اسٹیشن ءِ نزیک ءَ چہ کراچی ءَ پنڈی روکیں ہزارہ ایکسپریس ءَ بیران بوتگینانی کچ 35 ءَ سر بوتگ۔ ویل ءَ 50 مردم ٹپی بوتگ۔ ہزارہ ایکسپریس وے ءِ ہشت بوگی چہ پٹی ءَ لگشتگ انت۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ، ریل ءِ ویل ناشرکاری ءِ ہم بوت کنت ءُ میکینیکل فالٹ ءِ ہم بوت کنت۔ ریل ءِ کاراں پد ٹرین ءِ ویل ءِ پٹ پول کنگ بیت۔